قالوا ناس زمان. قالوا ناس زمان الضربة اللي توجع هي اللي تعلمك تعيش، والصحبة اللي ما تنفع غير بعد عليها وما توليش. قالوا زمان اللي شفته يضرب عليك المعاني أعرفه منك يعاني. وقالوا بكري اليوم تبني وتعلي وغدوة ترحل وتخلي. قالوا زمان شحال من واحد تبدل وزمان اداه، وشحال من واحد حبيبه هو اللي كواه، ومول النية عنده ربي ديما معاه، وكل غدار وكيلو مولاه، وكل مجروح كاين دواه، واللي دار الخير في حياته عند ربي يلقاه. قالوا ناس زمان كاين اللي تلقاه صافي ما ينكر العشرة وما يعاود الهضرة، وكاين اللي لسانه حافي يهدر ويمنشر كثر من نشرة. قالوا زمان اللي بغانا نبغوه ونديروه فوق الراس عمامة، واللي كرهنا نكرهوه ليوم القيامة. وقالوا زمان أنا صاري لي كلي عنده حبة في الفم، نحكها يسيل الدم، نخليها يكني الهم. وقالوا زمان عجوز تابت ودارت سبحة رقيقة، اللي يديروا الشيطان في عام تديروا هي في دقيقة.